الرحيم. في السند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفضوله وبركاته آمين. قال حدثنا بشر بن محمد قال أخبرنا عبد الله قال أخبرنا معمر عن همام عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم نحوه يعني لولا بنو إسرائيل لم يحنز اللحم ولولا حواء لم تخن أنثى زوجها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد. فرمایا کہ اگر بنو اسرائیل نہ ہوتے تو گوشت نہ سڑتا. یخنس زمانہ سڑ جانا. تو اگر بنو اسرائیل نہ ہوتے تو گوشت نہ سڑتا. اس کا مطلب بعض لوگوں نے تو ظاہری طور پر یہ کیا ہے کہ بنو اسرائیل سے پہلے گوشت سڑا نہیں کرتا تھا. بلکہ جتنے دن بھی رہے ٹھیک رہے گا. لیکن یہ بات مشاہدے کے خلاف ہے. زیادہ تر صحیح مطلب یہ ہے کہ بنو اسرائیل سے پہلے گوشت کو ذخیرہ کر کے رکھنے کا رواج نہیں تھا. لوگ جتنا آٹا کھا لیتے اور باقی صدقہ کر دیتے یا نہیں لیتے اتنا سے استعمال کرتے تھے. بنو اسرائیل نے ذخیرہ کرنا شروع کیا. ذخیرہ کرنا شروع کیا تو کرنا شروع ہو گیا. یہ مطلب ہے. اور بڑے اللہ جب سفر منسا ضرور رہا تو اس کو معنی تو بات ہے. چلیے. وبه قال حدثنا ابو قريب وموسى بن حجاج قال حدثنا حسين بن علي عن زائدة عن ميسرة الأشجعي عن ابي حازم عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنه قال رسول الله صلى الله عليه وسلم استوصوا بالنساء خيرا فإن المرأة خلقت من ضلع وإن أعوج شيء في ضلع أعلاه فإن ذهبت تقيمه كسرته وإن تركته لم يزل أعوج فاستوصوا بالنساء. وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا به قال حدثنا الأعوج قال حدثنا زيد بن وهب قال حدثنا عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال حدثنا رسول الله صلى الله عليه وسلم وهو الصادق المصدوق إن أحدكم يجمع خلقه في بطنه من 40 يوما ثم يكون علقة مثل ذلك ثم يكون مضغة مثل ذلك ثم يبعث الله إليه ملكا ب4 كلمات فيكتب عمله وأجله ورزقه وشقي أو سعيد ثم ينفخ فيه الروح فإن رجلا يعمل بعمل أهل النار حتى ما يكون بينه وبينها إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل الجنة فيدخل الجنة وإن الرجل يعمل بعمل أهل الجنة حتى ما يكون بينه وبينها إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل النار فيدخل النار. وبه قال حدثنا أبو النعمان قال حدثنا حماد بن زيد عن عبيد الله بن أبي بكر بن أنس عن أنس بن مالك رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال إن الله وكل في الرحم ملكا فيقول يا رب نطفة يا رب علقة يا رب مضغة فإذا أراد أن يخلق قال يا رب أذكر أو أنثى يا رب أشقي أم سعيد فما الرزق فما الأجل فيكتب كذلك في بطن أمه. وبه قال حدثنا قيس بن حفص قال حدثنا خالد بن الحارث قال حدثنا شعبة عن أبي عمران الجوني عن أنس رضي الله تعالى عنه وعنه يرفع إن الله تبارك وتعالى يقول لأهون أهل النار عذابا لو أن لك ما في الأرض من شيء أكنت تقتدي به قال نعم قال فقد سألتك ما هو أهون من هذا وأنت في صلب آدم ألا تشرك بي فأبين إلا الشرك. وبه قال حدثنا عمر بن حفص بن غياث قال حدثنا أبي قال حدثنا الأعمش قال حدثني عبد الله بن مراد عن مسروق عن عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال رسول الله صلى الله عليه وسلم لا تقبل نفس ظلما إلا كان على ابن آدم الأول كفر من دمها لأنه أول من سن القتل. باب الأرواح جنود مجندة. وقال ليس من يحيى بن سعيد عن عمرة عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت سمعت النبي صلى الله عليه وسلم يقول الأرواح جنود مجندة فما تعارف منها اختلف وما تناكر منها اختلف. وقال يحيى الأرواح جنود مجندة. ساری روحیں جتنے انسانوں کی روحیں ہیں وہ ساری کی ساری جمع کیے ہوئے لشکر ہیں. جمع کیے ہوئے لشکر ہونے کے معنی دو بتائے گئے ہیں. ایک یہ کہ ساری ارواح انسانوں کی ہیں وہ ساری کی ساری ہمیں جسم تو ہر ایک کے الگ الگ نظر آتے ہیں لیکن ساری روحیں مل کر ایک ہی جماعت بنا دی گئی ہے. تو ارواح یعنی جو فرق ہے انسانوں میں وہ محض
انسانوں کے درمیان جو فرق ہے وہ محض جسم کے لحاظ سے ہے. روحیں ساری کی ساری جو ہے وہ ایک ہی مادہ ہے سارا کا سارا. بعض لوگوں نے علماء بیان کیے ہیں، لیکن زیادہ تر علماء نے اس کی تفصیل کی ہے وہ یہ کہ یہ اشارہ ہے یوم الگ کی طرف. تو جب اللہ تعالیٰ نے تمام ارواح کو جمع کیا تھا تو جو انسانوں کی روحیں پیدا ہونے والے انسان سے ان سب کی روحوں کو جمع فرمایا تھا اور ان سے عہد لیا تھا الگ کے برس کو. تو سب نے کہا تھا کہ بلا. تو اس وقت اس کی طرف اشارہ ہے کہ ساری ارواح جو ہیں یہ جنون لشکروں کے شکل میں جمع کی گئی ہیں. فما سہارا سمجھا اس طرح کا. تو جن روحوں نے اس وقت ایک دوسرے کو پہچانا، اس وقت جن روحوں نے ایک دوسرے کو پہچانا وہ اس طرح کا ان کے درمیان الفت قائم ہوئی، یعنی معانست قائم ہوئی، ایک دوسرے سے مانوس ہوئے. وہ مانتا تنا کرا رہا اور جو ایک دوسرے سے اجنبی رہی وہاں اس یوم الگ کے وقت میں تو اس طرح ان کے درمیان اختلاف ہوا. یعنی جب یوم الگ میں روحوں کو جمع کیا گیا تھا تو اس وقت جن روحوں کا ایک دوسرے سے تعارف ہو گیا وہ تو دنیا کے انٹرویو کر آ کر ان کے درمیان تعارف ہوا، جان پہچان ہوئی، میل جول ہوا. اور جن کے درمیان اجنبیت قائم رہی، ایک دوسرے کو پہچانے نہیں یا ان سے ملاقات نہیں ہوئی وہاں اس وقت میں، تو پھر دنیا کے اندر بھی ان کے درمیان اختلاف رہا. اور حضرت شیخ محی الدین ابن عربی رحمۃ اللہ علیہ کا تو مکاشفہ ہے کہ میں جب مجھے وہ وقت یاد ہے وہ کہتے ہیں جب تمام ارواح کو جمع کیا گیا تھا تو انہوں نے ان کا مکاشفہ یہ ہے کہ جن کے چہرے ایک دوسرے کے سامنے تھے ان کے درمیان تو محبت ہوئی، جن کے درمیان جن کی پوچھتے بالکل ایک دوسرے کی طرف تھی تو وہ ایک دوسرے سے ان کو کوئی تعلق نہ رہا اور اجنبی رہے. اور جن کا ایک کا چہرہ اور ایک کی پوچھ تھی تو جس کا چہرہ تھا وہ محبت کرتا تھا، جس کی پوچھ تھی وہ اس سے نفرت کرتا تھا. تو بہرحال اخرا سے یہ واقعہ مراد ہے اس سے یوم الگ کے وقت میں اللہ تعالیٰ نے لوگوں کو جمع کیا تھا. جی. وقال يحيى بن أيوب حدثني يحيى بن سعيد بهذا باب قول الله عز وجل ولقد أرسلنا نوحا إلى قومه قال ابن عباس بادي الرأي ما ظهر لنا أقلعي يمسكي وفارت النور نبع الماء. وقال عكرمة وجه الأرض. وقال مجاهد الجود جبل بالجزيرة دأبا حالة إنا أرسلنا نوحا إلى قومه إلى آخر السورة. وبه قال حدثنا عبدان قال أخبرنا عبد الله أن يونس عن الزهري قال سالم وقال ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم قام رسول الله صلى الله عليه وسلم في الناس فأثنى على الله بما هو أهله ثم ذكر الدجال فقال إني لأنذركموهما من نبي إلا أنذر قومه لقد أنذر نوح قومه ولكني أقول لكم فيه قول لم يقله نبي لقومي تعلمون أنه أعور وأن الله ليس بأعور. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا شيبان عن يحيى عن أبي سلمة أنه قال سمعت أبا هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم ألا أحدثكم حديثا عن الدجال ما حدث به نبي قومه أنه أعور وأنه يجيء معه بتمثال الجنة والنار فالذي يقول إنها الجنة هي النار وإني أنذركم به كما أنذر به نوح قومه. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عبد الواحد بن زياد قال حدثنا أعمش عن أبي صالح عن أبي سعيد رضي الله تعالى عنه وعنهم قال رسول الله صلى الله عليه وسلم يجيء نوح وأمته فيقول الله هل بلغت فيقول نعم أي ربي فيقول لأمتي هل بلغكم فيقولون لا ما جاءنا من نبي فيقول لنوح من يشهد لك فيقول محمد وأمته فنشهد أنه قد بلغ وهو قولي وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس والوسط العديد. وبه قال حدثنا إسحاق بن نصر قال حدثنا محمد بن عبيد قال حدثنا أبو حيان عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم في دعوة فرفع إليه الذراع وكانت تعجبه فنهس منها نهسة وقال أنا سيد الناس يوم القيامة هل تدرون بما يجمع الله الأولين والآخرين في سعيد واحد فيبصره الناظر ويسمع الداعي وتدر منهم الشمس
فيقول بعض الناس ألا ترون إلى ما أنتم فيه إلى ما بلغكم ألا تنظرون إلى من يشفع لكم إلى ربكم فيقول بعض الناس أبوكم آدم فيأتونه فيقولون يا آدم أنت أبو البشر خلقه الله بيده ونفخ فيك من روحه وأمر الملائكة فسجدوا لك وأسكنك الجنة ألا تشفع لنا إلى ربك ألا ترى ما نحن فيه وما بلغنا فيقول ربي غضب اليوم غضبا لم يغضب قبله مثله ولا يغضب بعده مثله ونهاني عن الشجرة فعصيت نفسي نفسي اذهبوا إلى غيري اذهبوا إلى نوح فيأتون نوح فيقولون يا نوح أنت أول الرسل إلى أهل الأرض فسمعك الله وفدا شكورا ألا ترى إلى ما نحن فيه ألا ترى إلى ما بلغنا ألا تشفع لنا إلى ربك فيقول ربي غضب اليوم غضبا لم يغضب قوله مثله ولا يغضب بعده مثله نفسي نفسي ائت النبي فيأتوني فأسجد تحت العرش فيقال يا محمد ارفع رأسك واشفى تشفى وسلطته وقال محمد بن عبيد الله أحفظ سائرا. وبه قال حدثنا نصر بن علي قال أخبرنا أبو أحمد عن سفيان عن أبي إسحاق عن الأسود بن يزيد عن عبد الله رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قرأ فهل من مدكر مثل قراءة العامة باب जैसे कि आम लोगों की करात है तो तकलीफ उस सात करात की जिसमें मुदक्किर आया है जी باب وإن إياس لمن المرسلين إذ قال لقومه ألا تتقون إلى وتركنا عليه في الآخرين قال ابن عباس يذكر بخير سلام على إياس إنا كذلك نجزي المحسنين إنهم من عبادنا المؤمنين. ويذكر عن ابن مسعود وابن عباس رضي الله تعالى عنهم أن إياس هو إدريس. एक कौल यह है कि हज़रत इलियास और इदरीस अलैहिस्सलाम दोनों एक ही शख्सियत हैं. वो हज़रत अब्दुल्लाह इब्न मसूद और अब्दुल्लाह इब्न अब्बास दोनों से ये बड़ी है. और दूसरा बात कहते हैं कि नहीं दोनों अलग अलग हैं. इलियास अलैहिस्सलाम अलग थे और इदरीस अलैहिस्सलाम अलग थे. जी बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम. باب ذكر به فوقول الله عز وجل ورفعناه مكانا عليا. وبه قال حدثنا عبدان قال اخبرنا عبد الله قال حدثنا يونس عن الزهري قال وحدثنا احمد بن صالح قال حدثنا عمرو قال حدثنا يونس عن ابن شهاب قال انس بن مالك رضي الله تعالى عنه وعنهم قال كان ابو ذر يحدث ان رسول الله صلى الله بعض लोगों ने इसकी तफसीर ये की है कि इदरीस अलैहिस्सलाम को भी आसमान पर उठा लिया गया था जैसे कि हज़रत ईसा अलैहिस्सलाम को उठाया गया. लेकिन वो रिवायत जिसमें हज़रत इदरीस अलैहिस्सलाम का आसमान पर उठाना मंसूल है वो बहुत कमज़ोर रिवायत है. लिहाजा ज़्यादातर मुफस्सिरीन ने माना ये लिए हैं कि उनको हमने ऊँचा दर्जा अदा करना है. जी كان أبو ذر يحدث أن رسول الله صلى الله عليه وسلم قال فرج فتح بيتي وأنا بمكة فنزل جبريل ففرج صدري ثم غسلوا بماء زمزم ثم جاء بقص من ذهب منتل حكمة وإيمانا ففرغ في صدري ثم أطبقه ثم أخذ بيدي فعرج به إلى السماء فلما جاء إلى السماء الدنيا قال جبريل خاتم السماء افتح قال من هذا قال هذا جبريل قال ما معك أحد قال معي محمد قال أرسل إليه قال نعم ففتح فلما علون السماء إذا رجل عن يمينه مسجدا وعن يساره يسجدا فإذا نظر قبل يمينه ضحك وإذا نظر قبل شماله بكى فقال مرحبا بالنبي صالح والابن صالح قلت من هذا يا جبريل قال آدم وهذه نسجدة عن يمينه وعن شماله نسم بنيه فهذه اليمين من مال الجنة وتسجدة التي عن شماله أهل النار فإذا نظر قبل يمينه ضحك وإذا نظر قبل شماله بكى ثم عرج به جبريل حتى هذا السماء الثانية فقال لخادمه افتح فقال له خازن مثل ما قال الأول ففتح قال أنس فذكر أنه وجد في السماوات إدريس وموسى وعيسى وإبراهيم ولم يثبت في كيف منازلهم غير أنه قد ذكر أنه قد وجد آدم في السماء الدنيا وإبراهيم في السادسة. وقال أنس فلما مر جبريل بإدريس قال مرحبا بالنبي الصالح والأخ الصالح فقلت من هذا قال هذا إدريس ثم مررت بموسى فقال مرحبا بالنبي الصالح والأخ الصالح قلت من هذا قال هذا موسى ثم مررت بعيسى فقال مرحبا بالنبي صالح والأخ الصالح فقلت من هذا قال عيسى ثم مررت بإبراهيم فقال مرحبا بالنبي صالح والابن الصالح قلت من هذا قال هذا إبراهيم. قال ابن شهاب وأخبر ابن حزم أن ابن عباس وضاحية الأنصارية كان يقولان كان النبي صلى الله عليه وسلم ثم عرج بجبريل حتى ظهرت لمستوى أسمع طريق الأقلام. قال ابن حزم وأنس بن مالك رضي الله تعالى عنهما وعنهم قال النبي صلى الله عليه وسلم ففرض الله عليه 50 صلاة فرجعت بذلك حتى أمر بموسى فقال موسى من الذي فرض ربك على أمتك؟ قلت فرض عليهم 50 صلاة قال فراجع ربك
فإن أمتك لا تطيق ذلك. فرجعت ربي فوضع شطرا فرجعت إلى موسى فقال راجي ربك فذكرني الثوب ووضع شطرا فرجعت إلى موسى فقال ذلك ففعلت. فوضع شطرا فرجعت إلى موسى فأخبرته فقال راجي ربك فإن أمتك لا تطيق ذلك. فراجعت ربي فقال هي 5 وهي 5 لا يبدل القول لدي. فرجعت إلى موسى فقال راجي ربك فقلت قد استحييت من ربي ثم انطلقت حتى أتى بي سدرة المنتهى فغشيها ألوان لا أدري ما هي ثم أدخل الجنة بيضاء فيها جنابذ اللؤلؤ بيضاء ترابها المسك. باب قول الله عز وجل وإلى عاد أخاهم هدى وقوله أنذر قوم بالأحقاف إلى قوله كذلك نأتي القوم المجرمين. فيه أنا قائم وسليمان عن عائشة رضي الله تعالى عنها وعنهم عن النبي صلى الله عليه وسلم وقول الله عز وجل وأما عاد فأهلكوا بريح صرصر شديدة عاتية. قال ابن عيينة عتت عن الخزان سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما متتابعة فترى القوم فيها صرعى كأنهما أعجاز نخل خالية وصولها فهل ترى لهم من بقية. وبه قال حدثنا محمد بن عرارة قال حدثنا شعبة عن الحسن عن مجاهد عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال نصرت في السبع وولد داود للدبور. وقال ابن كثير عن سفيان عن أبيه عن أبي نعم عن أبي سعيد رضي الله تعالى عنه وعنهم بعث علي إلى النبي صلى الله عليه وسلم بجهيبة فقسمها بين 4 الأقرب حادث الحنظري ثم المجاشعي وعجينة بن بدر الفزاري وزيد بن طائي ثم أحد بني نبهان وعلقمة بن ولاة العامري ثم أحد بني كلاب فقدرت قريش والأنصار فقال يعطي سناديد أهل نجد ويدعونا. قال إنما أتألفهم فأخبر رجل غير العينين مسرف الوجنتين نأتي الجبين نأتت اللحية محلوق فقال اتق الله يا محمد. فقال من يطيع الله إذا عصيته أيأمنني الله على أهل الأرض فلا تأمنوا مني. فسأله رجل قتله واحسبه خالد بن الوليد فمنعه فلما ولا قال إن من ذئب هذا وقال في عقل هذا قوما يقرؤون القرآن لا يجاوز حناجرهم يمرقون من الدين مرق السم من الرمية يقتلون على الإسلام ويدعون على الأوثان لئن أنادرتم لأقتلنهم قتل عاد. وبه قال حدثنا خالد بن يزيد قال حدثنا إسرائيل عن أبي إسحاق عن الأسود قال سمعت عبد الله قال سمعت النبي صلى الله عليه وسلم يقرأ فإن المدة باب قصة يأجوج ومأجوج وقول الله تبارك وتعالى إن يأجوج ومأجوج مفسدون في الأرض وقول الله عز وجل ويسألونك عن القرنين إلى قوله سببا طريقا إلى قوله آتوني زبر الحديد واحد وزبرة وهي القطع حتى إذا ساوى بين الصدفين يقال عن ابن عباس الجبلين والسدين الجبلين خرج نجم قال الفقه حتى إذا جعله نارا قال آتوني يفرج عليه سترة أصب عليه سترا ناسا ويقال والحديد ويقال السترة. وقال ابن عباس رضي الله تعالى عنه النحاس فما استطاعوا أن يذروه يعلوه استفعل من تعط له فلذلك فتح أفتع يستطيعون. وقال بعضهم استطاع يستطيعه وما استطاعوا لو نبا قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكا أزكه بالأرض وناقة دكا لكن ملا والدكاة من الأرض مثل حتى صلوا من الأرض وتلبت وكان وعد ربي حقا. وتركنا بعضهم يومين يمد في بعض حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون. قال قتادة حدب حكمة وقال رجل النبي صلى الله عليه وسلم رأيت السد مثل البرد المحبة قال رأيته सबसे नबी सल्लल्लाहु से अर्ज किया कि मैंने वो छत देखी है जो जुल्करनैन ने कायम की थी मिसल बुर्दुल मोहब्बत वो ऐसी है जैसे कि यमन की चादरें जिनके ऊपर से वो चौकोर निशान बने हुए जैसे नीचे होते हैं ना नीचे एक दूसरे को बनाया जाते हैं इस तरीके से मैं चादर जैसे मोहब्बत चादर होती है तो उसमें चौकोर निशान होते हैं इस तरीके से मैंने वो छत देखी तो आपने फरमाया राइट का तुमने वाकई वो देखी जब उसने अलामतें बताई तो मैंने ऐसी छत देखी तो आपने उसकी तनकीद फरमाई कि हाँ तुमने वो देखी जी. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن عقيل عن ابن شهاب عن عروة بن الزبير أن زينب بنت أبي سلمة حدثت عن أم حبيبة بنت أبي سفيان عن زينب بنت جحش رضي الله عنهم أن النبي صلى الله عليه وسلم دخل عليها فصير يقول لا إله إلا الله وإن للعرب من شر قد اقترب فتح اليوم من نفس يأجوج ومأجوج مثل هذه وحلق بإصبعه الإبهام والتي تليها. فقال زينب بنت جحش فقلت يا رسول الله أنهلك وفينا الصالحون قال نعم إذا كثر الصبت. وبه قال حدثنا यौम याजूज और माजूज का मृत्यु हाल याजूज माजूज की जो दीवार थी जो जुल्करनैन ने कायम की थी उसमें इतना हिस्सा आपने इशारा करके फरमाया इतना हिस्सा उसमें से कोई जाना है. तो अब ये दोनों माने से हो सकते हैं ये भी हो सकता है कि वाक़अतन दीवार के अंदर इतना शिगाफ उस वक्त हो गया और जब आपने फरमाया और बाद लोगों ने इसको किनारे पर महसूस किया है. ये किनाया है कि फितनों का दरवाज़ा
کھل رہا ہے اور اس کے بعد پھر کتنے آنے والے ہیں. دونوں طریقے سے جی. وبه قال حدثنا مسلم بن ابراهيم قال حدثنا ويل قال حدثنا ابن طاووس عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال فتح الله لنبي يأجوج ومأجوج مثل هذا وعقد بيده 9. وبه قال حدثنا اسحاق بن نصر قال حدثنا موسى مدان الأعمش قال حدثنا ابو صالح عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال يقول الله تبارك وتعالى يا آدم فيقول لبيك وسعديك والخير في يديك فيقول اخرج بعث النار قال وما بعث النار قال من كل 1999 فإنه يسلب الصغير وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. قالوا يا رسول الله وزن ذاك الواحد قال ابصروا فإن منكم رجلا ومن يأجوج ومأجوج 1000. ثم قال والذي نفسي بيدي أرجو أن تكون ربع أهل الجنة فكبرنا فقال أرجو أن تكون ثلث أهل الجنة فكبرنا فقال أرجو أن تكون نصف أهل الجنة فكبرنا أو قال كشعرة بيضاء في جلد ثور أسود. باب قول الله عز وجل واتخذ الله إبراهيم خليلا وقوله إن إبراهيم كان أمة قانتا لله وقوله جل ذكره إن إبراهيم لأواه حليم. وقال أبو ميسرة الرحيم بلسان الحبشة. وبه قال حدثنا محمد بن كثير قال حدثنا سفيان قال حدثنا المغيرة بن النعمان قال حدثني سعيد بن جبير الله عن ابن عباس رضي الله تعالى عنه وعنه عن النبي صلى الله عليه وسلم قال إنكم محشرون عفاة عراة غرلا ثم قرأ كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. وأول من يفتى يوم القيامة إبراهيم وإن ناسا من أصحابه يؤخذ إلا كالثمار فأقول صيحابي صيحابي فيقول إنهم لم يزالوا مرتدين على أعقابهم منذ فارقتهم فأقول كما قال العبد الصالح وكنت عليهم شهيدا ما دمت فيهم إلى قوله العزيز الحكيم. فرمایا کہ کچھ لوگ ہوں گے جن کو آپ لے جایا جا رہا ہوگا بائیں جانب یعنی دوزخ کی طرف تو میں کہوں گا کہ وہ صیحابی تو میرے اصحاب ہیں میرے اصحاب ہیں. تو لے جانے والا کہے گا کہ یہ بعد میں مرتد ہو گئے. تو اس پر روافض جو ہیں اس حدیث کو استعمال کرتے ہیں صحابہ کرام کے خلاف کہ یہ صحابہ سے مگر مرتد ہو گئے. حقیقت میں مراد اس سے یہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے وصال کے بعد بہت سے قبائل جو تھے نا وہ مرتد ہو گئے تھے وہ مراد ہے. اور یہی وجہ ہے کہ وہ صحابی تصدیق کے ساتھ آپ نے استعمال فرمایا کہ تھوڑے سے لوگ ہیں. تو تھوڑے سے لوگ ہونے کی وجہ سے آپ نے ان کو تصدیق کے ساتھ تعبیر فرمایا. مراد ہیں وہ لوگ کہ جو قبائل میں سے جو مرتد ہو گئے تھے ورنہ جو صحابہ کرام جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے ساتھ ہمیشہ ساتھ رہے ان میں سے کوئی مرتد نہیں. جی. وبه قال حدثنا إسماعيل بن عبد الله قال حدثني أخي عبد الحميد عن ابن أبي زيد عن سعيد المقبري عن أبي هريرة رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال يلقى إبراهيم أباه آذر يوم القيامة وعلى وجهه آذر قترة وغبرة فيقول له إبراهيم ألم أقل لك لا تعصني فيقول أبوه فاليوم لا أعصيك فيقول إبراهيم يا رب إنك وعدتني أن لا تخزني يوم يبعثون فأي خزي أخزى من أبي الأبعد فيقول الله إني حرمت الجنة على الكافرين. ثم يقال يا إبراهيم ما تحت رجليك فينظر فإذا هو بذيق متلسف فيؤخذ بقوائمه فيلقى في النار. فرمایا کہ ابراہیم علیہ السلام کی ملاقات ہوگی اپنے باپ آذر سے قیامت کے دن اس حالت میں کہ علاوہ سے آذر قطرۃ وغبر کہ آذر کے چہرے پر غبار ہوگا اور سیاہی ہوگی. قطرہ سمجھ سیاہی اور غبر غبار. فیقول له ابراہیم صاحب فرمائیں گے الم اقل لك لا تعصني کیا میں تم سے نہیں کہا تھا کہ تم میری نافرمانی نہ کرو جو میں کہہ رہا ہوں اس کے اوپر عمل کرو. تو باپ کہے گا کہ فلیوم لا اعصیک تو ٹھیک ہے چلو آج میں تمہاری نافرمانی نہیں کروں گا. فیقول ابراہیم صاحب باری تعالیٰ سے عرض کریں گے کہ یا رب انک وعدتنی اللہ تخزنی یوم یبعثون. آپ نے وعدہ کیا تھا کہ مجھے رسوا نہیں کریں گے اس دن جس دن سے لوگوں کو دوبارہ زندہ کیا جائے گا. فأي خزي أخذ من أبي الأبعد. تو اس سے بڑی رسوائی کیا ہوگی کہ میرا باپ جو ہے وہ رحمت سے دور ہو گیا ہے. تو اللہ تعالیٰ فرمائیں گے کہ میں نے جنت کو کافروں کو حرام کر دیا اس بات سے اب ان کو جنت میں لانے کا کوئی راستہ نہیں. پھر فرمایا جائے گا کہ یا ابراہیم ماتا کا دن رہے تمہارے دیکھو تمہارے پاؤں کے نیچے کیا ہے. بجن تو دیکھیں گے فیضا کو ریت متلف اللہ میں چاہے تو ان کو اچانک نظر آئے گا ایک بجو ریت تمہارا بجو جو
मुतलक्किस जो लुटरा हुआ होगा, यानी खून में लुटरा हुआ होगा या नजाकत में लुटरा हुआ होगा, अल्लाह वाला मुरादियत के आज़र को उस बिजली की शक्ल में तब्दील कर दिया जाएगा। फजू फजू जो सवारी हुई उसको उसके हाथों पकड़े जाएंगे, फजूल खा करना अल्लाह जी। وبه قال حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال اخبرني عمرو بن بكير حدثه عن قريب مولى ابن عباس عن ابن عباس رضي الله تعالى عنه وعنهم قال دخل النبي صلى الله عليه وسلم البيت فوجد فيه سورة ابراهيم وسورة مريم فقال اما هو فقد سمعوا ان الملائكة لا تدخل بيتا فيه سورة هذا ابراهيم مصور فما له يستسلم. وبه قال حدثنا ابراهيم بن موسى قال حدثنا هشام عن معمر عن ايوب عن كلمة عن ابن عباس رضي الله تعالى عنه وعنهم أن النبي صلى الله عليه وسلم لما رأى سورة في البيت لم يقل حتى أمر بها فموحيت، ورأى إبراهيم وإسماعيل بأيديهم الأزلام فقال قاتلهم الله والله إن استقسم بالأزلام قط. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا يحيى بن سعيد قال حدثنا عبيد الله قال حدثني سعيد بن أبي سعيد عن أبيه عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم قال قيل يا رسول الله من أكرم الناس قال أتقاهم فقالوا ليس عن هذا نسألك قال فيوسف نبي الله ابن نبي الله ابن خليل الله قالوا ليس عن هذا نسألك قال فعن معادن الأرض تسألون خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا قال أبو سامة ومعتمر عن عبيد الله بن سعيد عن أبي هريرة رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا محمد بن هشام قال حدثنا إسماعيل قال حدثنا عفو قال حدثنا أبو رجاء قال حدثنا سمرة قال قال رسول الله صلى الله عليه وسلم أتاني الليلة آتياني فأتينا على رجل بدين لا تعد على رأسه تونا وإنه إبراهيم عليه السلام. وبه قال حدثنا بيان بن عمرو قال حدثنا النذر قال أخبرنا ابن عون عن مجاهد أنه سمع ابن عباس رضي الله تعالى عنه وعنه وذكروا له الدجال مكتوم بين عينيه كافر أو كافارا قال لم أسمعه ولكنه قال أما إبراهيم فانظروا إلى صاحبكم وأما موسى فجعل آدم على جبل الأحمر مقسوم بخلبة كان ينظر إليه من حضر في الوادي يكبر. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا مغيرة بن عبد الرحمن القرشي عن أبي الزناد عن أبي الزناد عن الأعرج عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم قال قال رسول الله صلى الله عليه وسلم استثنى إبراهيم النبي صلى الله عليه وسلم وهو ابن 80 سنة بالقدم تابعه عبد الله. इब्राहिम अलैहिस्सलाम ने सतना किया 80 साल की उम्र में। कदूम, इसके अंदर दो रिवायतें हैं, कदूम और कद्दूम। तो कदूम अगर है तो उसके मुराद है वो बसोला, यानी सतना जो किया वो उन्होंने बसोले से किया। बसोले काला होता है ना जो बड़े इस्तेमाल करते हैं। और कद्दूम अगर पढ़ा जाए तो इसका माना ये किसी जगह का नाम है कि आपने सतना जो किया था वो कद्दूम के मकाम पर जी। تابعه عبد الرحمن بن إسحاق عن أبي الزناد وتابعه عجلان عن أبي هريرة رضي الله تعالى عنه ورواه محمد بن عمرو عن أبي سلمة. وبه قال حدثنا أبو اليمان قال حدثنا صهيب قال حدثنا أبو الزناد وقال بالقدوم مخففة. وبه قال حدثنا سعيد بن سليم الرعيني قال أخبرني ابن وهب قال أخبرني جرير بن حازم عن أيوب عن محمد بن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لم يكذب إبراهيم إلا ثلاثا. ये जो फरमाया कि आपने झूठ नहीं बोले मगर तीन, तो इसको बाद लोगों ने हकीकी झूठ के ऊपर मामूल करते हुए इस हदीस का इनकार कर दिया कि हदीस सही नहीं है, क्योंकि इब्राहिम अलैहिस्सलाम के लिए कुरान ने गवाही दी सिद्दीक होने की और यह हदीस सारी के तीन झूठ बोले थे आपने। लेकिन जाहिर है कि यहाँ पर झूठ से मुराद तौरिया है, तो इस बात से कोई ऐतराज की बात नहीं जी। قال وحدثنا محمد بن محمود قال حدثنا حماد بن زيد عن أيوب عن محمد بن أبي هريرة رضي الله تعالى عنه قال لم يكن إبراهيم إلا ثلاث كذبات ثنتين منهن في ذات الله تعالى قوله إني سقيم وقالوا بل فعله كبير هذا وقال بينه وذات يوم وسارت إلى تعالى جبار من الجبابرة فقيل له إنها هنا رجلا معه امرأة من أحسن الناس فأرسل إليه فسألوا عنها قال من هذه قال أختي فتأثرت فقال يا فرد ليس على وجه الله مؤمن غيري وغيره وإن هذا سألني فأخبرته أنك أختي فلا تكذبيني فأرسل إليها فلما دخلت عني وذهب يتناول بيده فأصل فقال دع الله ولي ولا أضرك فدعت الله فأصلت ثم تناولها ثانية فأصل النساء وشده فقال دع الله لي ولا أضرك فدعت فدعا بعض حجبتي فقال إنك لم تأتني بالثاني إنما أتيتني بشيطان فاقدما هاجر فأتتها وهو قائم يصلي فأومى بيدي ماهيا قالت رد الله كيد الكافر وقال الفاجر في نحري وأقدم هاجر. قال أبو هريرة رضي الله تعالى عنه فتلك أمكم يا بني معي السماء.
وبه قال حدثنا عبيد الله بن موسى أو قال ابن سلام عنه قال حدثنا ابن جريج عن عبد الحميد بن جبير عن سعيد بن المسيب عن ام شريك رضي الله تعالى عنها وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم امر بغسل البزع وقال وكان ينفق على ابراهيم عليه السلام. وبه قال حدثنا عمر بن حفص بن غياث آگ میں تاکہ آگ اور بڑھ جائے تو یہ دشمنی کر رہی تھی ابراہیم علیہ السلام کی. تو آپ نے فرمایا کہ جب کہیں ملے تو اس کو قتل کرو. جی. وبه قال حدثنا عمر بن حفص بن غياث قال حدثنا ابي قال اخبرنا الاعمش قال حدثني ابراهيم بن القمة عن عبد الله قال لما نزلت الذين امنوا ولم يلبسوا ايمانهم بظلم قلنا يا رسول الله اينا لا يظلم نفسه قال ليس كما تقولون لم يلبسوا ايمانهم بظلم من شرك اولم تسمعوا الى قول لقمان لابنه يا بني لا تشرك بالله ان الشرك لظلم عظيم باب يزكون ان كلام في المسجد. وبه قال حدثنا اسحاق بن ابراهيم بن نصر قال حدثنا ابو سمعة عن ابي حيان ابي زرعة عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنهم قال أتي النبي صلى الله عليه وسلم يوما بلحم فقال إن الله يجمع يوم القيامة الأولين والآخرين في سعيد واحد فيسمعهم الداعي وينفذهم البصر وتدنو الشمس منهم فذكر حديث الشفاعة فيأتون إبراهيم فيقولون أنت نبي الله وقليل من الأرض اشفع لنا إلى ربك فيقول وذكر كذباتي نفسي اذهبوا إلى موسى تابعه أنس عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا احمد بن سعيد ابو عبد الله قال حدثنا باب بن الجرير عن ابيه عن ايوب عن عبد الله بن سعيد بن جبير عن ابيه عن عباس رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال يرحم اللهم اسماعيل لولا انها عجلت لكان تمزم عينا مائلا. وقال الانصاري وحدثنا ابن جرير اما كثير بن كثير فحدثني قال اني وعثمان بن ابي سليمان جلوس مع سعيد بن جبير فقال ما هكذا حدثني ابن عباس ولكنه قال اخبر ابراهيم باسماعيل وامه وهي ترسله معها سنه لم يرفعه. وبه قال حدثنا عبد ہے میں خود پڑھ لیتا ہوں اور ترجمہ ساتھ کر لیتے ہیں. ابراہیم علیہ السلام کا مفصل واقعہ منقول ہے. قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا عبد الرزاق قال حدثنا معمر عن ايوب السختياني وكثير من كثير بن المطلب بن الوداع يدل احدهما على الاخر عن سعيد بن جبير قال ابن عباس عبد الله بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کا قول ہے یعنی آگے جو واقعہ آ رہا ہے وہ انہوں نے بیان کیا ہے اور ظاہر یہی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے سن کر بیان کیا ہوگا. فرمایا کہ اول من اتخذ النساء الملتق من قبل ام اسماعیل سب سے پہلے تو عورتوں نے پٹکا لگانا شروع کیا تو یہ حضرت اسماعیل السلام کی والدہ یعنی حضرت حاجرہ سے شروع ہوا. یعنی حضرت حاجرہ سے پہلے عورتیں پٹکا اپنے اوپر نہیں باندھا کرتی. استخدت مستقل صوفیہ اثرانہ الاسارہ انہوں نے یہ جو پٹکا باندھا تھا یہ اس لیے باندھا تھا تاکہ وہ اپنے نشان کو ختم کر دیں سارا کے اوپر. اصل میں اشارہ ہے اس بات کی طرف کہ آپ کو یاد ہوگا کہ اصل میں یہ حاجرہ جو تھی رضی اللہ تعالیٰ عنہ اصل میں یہ اس بادشاہ کی قریب تھی جس نے سارے کو گرفتار کیا تھا. پہلے گزر چکا ہے اور جب وہ سارا کی کرامت ظاہر ہوئی اور وہ بادشاہ جو ہے وہ سارا پر قابو نہ پا سکا تو اس نے چھوڑ دیا اور ساتھ میں حضرت حاجرہ کو بطور خادمہ حضرت سارا کو دے دیا. تو حضرت سارا کی کمی حضرت حاجرہ جب حضرت حاجرہ سارا کے قبضے میں آ گئی تو انہوں نے یہ ہدیتاً پیش کر دی حضرت ابراہیم علیہ السلام کو. ابراہیم علیہ السلام کو ہبا کر دیا اس کلیم کا. تو ہوا یہ کہ حضرت سارا کی کوئی اولاد نہیں تھی اور حاجرہ جب حضرت ابراہیم کے اس میں آئی ملکیت میں تو ان سے حضرت اسماعیل علیہ السلام پیدا ہو گئے. سمجھے نا؟ تو اور ایسا لگتا ہے کہ بعد میں حضرت ابراہیم علیہ السلام نے ان کو آزاد کر کے ان سے خود نکاح کر لیا اور اس کے نتیجے میں اسماعیل علیہ السلام پیدا ہوئے. تو روایات میں آتا ہے کہ بعض روایات میں سارا کو ایک طبی طور پر ایک غیرت کی پیدا ہوئی کہ میری تو اولاد ہوئی نہیں تھی اور حاجرہ کی اولاد ہو گئی. سمجھے نا؟ تو اس پر بعض روایتوں میں تو یاد آیا کہ انہوں نے یہ نظر مان لی کہ میں قتل کروں حاجرہ کو.
مگر یہ بات بہت بعید معلوم ہوتی ہے کہ پیغمبر کی بیوی جو ہے وہ یہ دوسرے کو قتل کرنے کا ارادہ کریں، لیکن بہرحال یہ ہو سکتا ہے ضرور کہ اولاد کے نہ ہونے کی وجہ سے ان کے دل میں ایک رنج ہوا ہو اور ان کی طرف سے تھوڑی سی ایک وہ پیدا ہو گئی۔ تب یہ جو جملہ ہے کہ انہوں نے پٹکا باندھا تاکہ اپنے اثر جو ان کا اثر ہے اس کو مٹا دیں سارا کے اوپر، اس کی ایک تفصیل تو بعض لوگوں نے یہ کی ہے کہ چونکہ حضرت سارا نے یہ ارادہ کر لیا تھا کہ میں حاجرہ کو قتل کروں گی، تو یہ چھپ کر بھاگی وہاں سے حاجرہ، اور پٹکا ہونے کے بعد تاکہ جو میرے نشان قدم ہیں وہ مٹ جائیں اور سارا جو ہے میرے نشان قدم کی مدد سے میرا سراغ نہ لگا، کیونکہ جب پٹکا نیچے جب چلیں گے اور پٹکا نیچے سے چل رہا ہوگا تو نشان قدم باقی نہیں رہیں گے۔ تو بعض لوگوں نے یہ تفصیل کی ہے، لیکن یہ تفصیل جیسا میں نے عرض کیا کہ حضرت سارا کے مقام بلند کے مطابق نہیں ہے، اور کوئی ایسی پکی روایت بھی نہیں ہے جس کی بنا پر اس کی مانا جائے کہ وہ قتل کرنے کا ارادہ رکھتی تھی اور انہوں نے یہ پٹکا اس لیے باندھا۔ دوسری تفصیل یہ ہے، بہت زیادہ صحیح معلوم ہوتی ہے کہ انہوں نے پٹکا باندھا اس خیال سے کہ تاکہ سارا کے دل میں جو ایک رنج پیدا ہوا ہے اس کے اثرات کو مٹائیں، کیونکہ پٹکا باندھنا جو ہے یہ جو ہے ایک علامت کی خادمہ بنی، اور حاجرہ نے خادمہ بننے کا حلیہ اختیار کیا تاکہ وہ ظاہر کریں کہ بھائی میں تو تمہاری خدمت کر رہی ہوں، لہذا تاکہ ان کے دل کا جو رنج ہے وہ دور ہو جائے، لیکن تو حقیہ اثر رہا تاکہ بچا دے اس اثر کو جو سارا کے اوپر تھا، یعنی ان کے اوپر جو رنج تھا اس رنج کو بچا دے، اس غرض کے لیے انہوں نے پٹکا باندھا تھا تاکہ وہ ایک خادمہ بن کر ان کے سامنے آئے۔ ارے سمجھے نا ہے؟ ثم جاء بها ابراہیم و ابنها اسماعیل، اس کے بعد حضرت ابراہیم علیہ السلام ان کو اور ان کے بیٹے اسماعیل السلام کو لے کر آ گئے، یعنی مکہ مکرمہ کی طرف، وہی ترضعہ، جبکہ حضرت حاجرہ ان کو دودھ پلائے، حتیٰ وضعہما عند البیت، یہاں تک کہ دونوں کو لا کر بیت اللہ کے بعد عند دوحہ، ایک بڑے سے درخت کے نیچے رکھا۔ دوحہ سمانا بڑا درخت، فوق زمزم، اور وہ بڑا درخت جو ہے وہ اس جگہ تھا جہاں پر آج زمزم ہے، فی اعلی المسجد، ولیس بمکہ یومئذ احد ولیس بها ماء، کوئی آدمی بھی نہیں تھا، کوئی پانی بھی نہیں تھا، فوضعہما ہنالک، وہیں پر دونوں کو رکھ دیا، ووضع عندہما جرادا فیہ تمر وسقاء فیہ ماء، اور ساتھ ان کے ایک مشکیزہ رکھا جس میں کچھ کھجوریں تھیں، اور ایک مشکیزہ رکھا جس میں کچھ پانی تھا۔ ثم قفا ابراہیم منطلقا، یہ سامان ان کے پاس رکھ کر ابراہیم علیہ السلام جو ہے وہ واپس چل پڑے۔ فتبعته ام اسماعیل، حضرت اسماعیل واپس ان کے پیچھے چلی، فقالت يا ابراہیم أين تذهب فتتركنا في هذا الوادي الذي ليس فيه أنيس ولا شيء، فقالت له ذلك مرارا، حضرت حاجرہ بار بار یہ کہتی رہی، وجعل لا يلتفت إليها، لیکن ابراہیم علیہ السلام ان کی طرف متوجہ نہیں ہو رہے تھے۔ فقالت له، حضرت حاجرہ نے کہا کہ اللہ امرک بهذا، کیا اللہ تعالیٰ نے حکم دیا ہے آپ کو کہ ہمیں چھوڑ کر اس طرح چلے جائیں؟ قال نعم، قالت اذا لا لبجع، تو اس پر انہوں نے کہا کہ اگر یہ بات ہے کہ اللہ تعالیٰ نے حکم دیا ہے تو بس وہ ہمیں ضائع نہیں کرے گا، ہلاک نہیں کرے گا، ہمارا بھی کوئی انتظام کروائے گا۔ ثم رجعت فانطلق ابراہیم حتى اذا كان عند الثنية، جب اس ثنیہ کے پاس پہنچے، گاٹھی کے پاس ہے تو لا يرونه، تو اس کے بعد پھر وہ اپنی لوگ اس کو نہیں دیکھ سکتے تھے، لیکن اس کے بعد پھر اپنی بیوی اور بچے کو دیکھنے کا کوئی راستہ نہیں تھا، تو استقبل بھائی، تو آپ نے اپنا چہرہ بیت اللہ کی طرف کیا، ثم دعا بهؤلاء الدعوات ورفع يديه فقال رب إني اسكنت من ذريتي وأبني غير ذي عند بيتك المحرم حتى بلغ يذكر، تو جعلت ام اسماعیل ترضع اسماعیل وتشرب من ذلك الماء، وہ دودھ پلاتی رہی اور اس پانی سے اس کو پیتے رہی جو ابراہیم علیہ السلام ان کے لیے رکھ کر گئے تھے۔ حتیٰ اذا نفد ما في السقاء، یہاں تک کہ جو بڑی چیزوں میں پانی تھا جب وہ ختم ہو گیا، عاطش ابنها، اور بیٹا بھی پیاسا ہوا، وجعلت تنظر الیہ یتلوى، اور وہ دیکھ رہی تھی کہ وہ بل کھا رہا ہے، یتلوى بل کھا رہا ہے اس پیاس کی شدت کی وجہ سے، اور قال یتلوى، دونوں کا معنی ہے۔ فانطلقت کراہیت ان تنظر الیہ، تو وہاں پہ وہ اٹھ کر چل دی،
اس واسطے کہ وہ ناپسند کرتی تھی اس بات کو کہ بچے کو اس حالت میں دیکھیں کہ بچہ تڑپ رہا ہے، بچے کے تڑپنے کا دیکھنا منظر دیکھا نہیں جا رہا تھا، اس لیے اٹھ کر چلی گئی۔ وجہ سے صفا اقرب جبل فی الارض، تو صفا کی جو پہاڑی تھی وہ زمین میں سب سے قریب پہاڑ تھا، یہی جو اس سے متصل تھا، وقامت علیہ، تو وہ اس پر کھڑی ہوئی تو مستقبل الوادی، اور وادی سے سب کی طرف رخ دیا، تنظر دیکھ رہی تھی کہ ہل طرح احدا، کیا کوئی آدمی نظر آتا ہے؟ فلم طرح احدا فہبطت من الصفا حتی اذا بلغت الوادی، تو نیچے اتری اور یہاں تک کہ جب وادی میں پہنچی تو رفعت طرف ذرعیہا، تو اپنے قمیص کا ایک کنارہ جو ہے اٹھایا، ثم سعت سعی الانسان المجهود، پھر دوڑی ایسا دوڑنا جیسے کہ بہت ہی محنت کے ساتھ کوئی آدمی دوڑتا ہے، حتی جاوز الوادی، ثم اتت المروہ، پھر مروہ پہاڑی پر پہنچی، فقامت علیہا فنظرت هل ترى احدا فلم احدا فعل ذلك سبعا، قال ابن عباس قال النبي صلی اللہ علیہ وسلم فلذلك سعى الناس بينهم، اسی وجہ سے اس کی یادگار کے طور پر صحیح مشروع ہوئی۔ فلما اصبت المروہ، جب وہ بلند ہوئی مروہ کے اوپر، مراد 7ویں بار آخری مرتبہ، تو سمعت صوتا، وہاں ان کو ایک آواز سنائی دی، تو قالت صحیح، تو انہوں نے کہا کہ چپ ہو جاؤ۔ صحیح کہتے ہیں اس وقت میں جب کسی کو چپ کرانا منظور ہوتا ہے، تريد نفسها، یعنی اپنے آپ سے کہا کہ چپ ہو جاؤ، تو جب آواز سنو کوئی آواز آ رہی ہے، ثم تسمعت، کان لگایا، فسمعت ايضا، تو دوبارہ وہی آواز سنی، فقالت، تو حاضرہ نے کہا قد اسمعت ان كان عندك غوا، جس کی آواز آ رہی تھی اس سے خطاب کر کے آپ نے فرمایا کہ تم نے اپنی آواز سنا دی ہے، اگر تمہارے پاس کوئی مدد ہے تو، اگر تم کوئی مدد کرنے آئے ہو میرے تو تمہاری آواز میں نے سن لی ہے۔ فإذا هي بالملك عند موضع زمزم، تو اچانک انہوں نے دیکھا کہ فرشتہ ہے جو زمزم جہاں آج جگہ ہے وہاں پر وہ آیا ہوا تھا، فبحث بعقله، تو اس نے کھودا اپنی ایڑی سے، بحث ہے بعض کو نا کھودنا، انہوں نے زمین کو کھودا اپنی ایڑی سے، اور قالت بجناحه، یا یہ کہا کہ اپنے بازو سے کھودا، حتی ظہر الماء، فجعلت تحدده، تو انہوں نے اس کو حفاظ بنانا شروع کر دیا، وتقول بِيَدِهَا هكذا، اور اس میں اپنے ہاتھ سے اس طرح کرنے لگی جیسے کہ حوض بناتا ہے انسان، وجعلت تغيب الرماء في سقائها، اور چلو گڑبڑ سے اپنے مسجدے میں جمع کرنے لگی، وهو يقول بعد ما استغرق، جبکہ وہ ابل رہا تھا ان کے چلو بھرنے کے بعد۔ قال ابن عباس قال النبي صلى الله عليه وسلم رحم الله ام اسماعيل لو تركت زمزم، او قال لو لم تغرق من الماء لكانت زمزم عينا بعينا، کہ آپ نے فرمایا کہ اگر اس طرح وہ جمع کرنے کی کوشش نہ کرتی تو یہ مسلسل جاری رہنے والا چشمہ ہوتا۔ قال فشربت واوضعت ولدها فقال لها الملك لا تخافوا الضيعة، اور اس طرح تسلی دی کہ تم ہلاکت کا خوف نہ کرنا، فإن هاهنا بیت اللہ، جہاں پر اللہ کا گھر ہے، یبنی هذا الغلام وابوه، یہ بیٹا یہ لڑکا اور اس کے والد مل کر تعمیر کریں گے، وإن الله لا يضيع أهله، وكان البيت مرتفعا من الأرض كالرابية، اور بیت اللہ اس وقت زمین سے تھوڑا سا بلند تھا، ایک ٹیلے کی شکل میں، عمارت تو تھی نہیں لیکن ایک ٹیلے کی شکل میں بلندی تھی، تاکہ السجود وتأخذ عن يمينه وشماله، سلام آتے تو دائیں بائیں سے گزر جاتے تھے، فكانت كذلك، اسی حالت میں ایسے حاضرہ رہی حتى مرت بهم رفقة من جرم، یہاں تک کہ جرم قبیلے کے کچھ ساتھی وہاں سے گزرے، اور قال اہل بیت من جرم مقبلین من طریق الگدا، وہ گدا کی طرف سے آ رہے تھے، فنزلوا فی اسفل مکہ، تو وہ مکے کے نچلے حصے میں جا کر گزرے، فرأوا طائرا عارفا، تو انہوں نے ایک پرندہ دیکھا جو گھوم رہا تھا، فقالوا ان هذا الطائر لا يدور على الماء، تو اس پرندوں کو دیکھ کر کہا کہ یہ پرندہ تو کسی پانی کے اوپر گھوما کرتا ہے، سمجھنا لحاظنا بهذا الوادي وما فيه ماء، لحاظنا یعنی ہم نے اس وادی کو پایا ہے ہمیشہ اس حالت میں کہ اس کے اندر کوئی پانی نہیں ہے، تو فأرسلوا جریجا او جریجین، تو انہوں نے دو آدمی بھیجے، ایک آدمی یا دو، جب جری کہتے ہیں ایک ہی کو جو کسی کا پیغام لے کر جائے، تو ایک آدمی یا دو آدمی بھیجے، فإذا هم بالماء، تو انہوں نے دیکھا کہ پانی ہے یہاں،
فرجعوا فأخبروهم بالماء فأقبلوا قال وأم إسماعيل عند الماء وہیں پانی کے پاس اسماعیل کی والدہ بھی بیٹھی ہوئی تھی فقالوا انہوں نے کہا تأذنين لنا أن ننزل عندك انہوں نے پوچھا کہ کیا ہم آپ کے پاس جا کر اتر جائیں قالت نعم ولكن لا حق لكم في الماء لیکن پانی میں تمہارا حق نہیں ہوگا جتنا میں دے سکوں گی دے دوں گی لیکن تمہارا باقاعدہ حق اس میں نہیں ہوگا قالوا نعم قال ابن عباس قال النبي صلی اللہ علیہ وسلم فألقى ذلك أم إسماعيل حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس بات کو پایا ام اسماعیل نے وہی تحب الانس جبکہ وہ اس بات کو پسند کرتی تھی کہ کوئی انس کی کا راستہ پیدا ہو تو میں تنہا تھی اب تک لیکن ضرور کے لوگ آ گئے تو حضرت حاجرہ نے سوچا کہ اس سے انس حاصل ہوگا اس واسطے آپ نے ان کو اجازت دی فنزلوا چنانچہ وہ وہاں اتر گئے وہاں کرو اور اپنے دوسرے گھر والوں کو بھی پیغام بھیجا فنزلوا معهم وہ بھی آ کر ان کے ساتھ اتر گئے حتیٰ اذا كانت یہاں آلو ابیات جہاں تک کہ جب کچھ گھر والے ہو گئے یعنی اب وہ آبادی ہونے لگی منہم کچھ گھر والے وہاں پر ہو گئے وہ شبل غلام اور وہ یہ لڑکا یعنی اسماعیل علیہ السلام کی جوان ہو گئے وہ تعلم عربیت منہم اور ان سے عربی زبان کی سیکھ لی وانفتهم واعجبهم اور انہوں نے ان کو نفیس پایا انفتا یعنی نفیس پایا نفیس لگا ان کو یعنی جو غلام بڑا اچھا لگا وہ آجبوں ان کو پسند آیا نہیں اچھا جب تو جوان ہو گئے فلما ادرک کا زوجو جب یہ جوان ہوئے تو انہوں نے ان کا نکاح کر دیا امراۃ منہم اپنی ہی میں سے ایک عورت سے یعنی بنو جرہم کی ایک خاتون سے حضرت اسماعیل علیہ السلام کا نکاح کر دیا وہ ماتت ام اسماعیل اس کے بعد حاجرہ کا انتقال ہو گیا فجاء ابراہیم باقرما تزوج اسماعیل یطالب ترکتہ تو ابراہیم علیہ السلام آئے اس وقت جب سے اسماعیل علیہ السلام کا نکاح ہو چکا تھا آئے اس لیے جو طالب ترکتہ ہو دیکھ بھال کرنے کے لیے اپنے چھوڑے ہوئے بیوی بچے ترکہ سمان چھوڑا ہوا تو جو بیوی بچے کو چھوڑ کر گئے تھے ان کے حال دیکھنے کے لیے ان کی دیکھ بھال کرنے کے لیے آئے فلم یجد اسماعیل تو اسماعیل السلام کو وہاں نہیں پایا فسأل امرأته عنه ان کی بیوی سے پوچھا کہ کہاں ہے وہ فقالت خرج یبتغی لنا تو وہ باہر نکلے ہیں تاکہ ہمارے لیے کچھ روٹی وغیرہ سامان لے کر آئے کچھ کھانے پینے کا ثم سألها عن عيشهم وحياتهم پھر ابراہیم السلام سے اس عورت سے پوچھا کہ بھائی تمہاری زندگی کیسے گزر رہی ہے کیسے کس قسم کے حالات ہیں فقالت نحن بالشر تو اس نے کہا کہ اب تو بہت برے حال میں ہے نحن فی ضیق وشدہ سب تنگی میں ہے سختی میں ہے بشکت ملے ساری شکایتیں کی کہ ہم تو بہت برے حالات سے گزر رہے ہیں قال تو ابراہیم السلام نے کہا کہ فإذا جاء زوجك اقرئي علیہ السلام تو جب تمہارا شوہر آ جائے تو میرا سلام کہنا اس کو وقولی لہو اور اس سے کہنا کہ یغیر عقبۃ بابی کہ اپنے دروازے کی چوکھٹ بدل دے یہ کہہ دینا فلما جاء اسماعیل جب اسماعیل السلام آئے گھر پر کانہ آنا تھا چاہیے تو ان کو کچھ محسوس ہوا کہ شاید کوئی آیا تھا جہاں پر فقال هل جاءكم من احد قالت نعم جاءنا شیخ کذا و کذا ایک بزرگ آئے تھے جو ایسے ایسے بلجے کے تھے فسألنا عنك اور انہوں نے آپ کے بارے میں سوال کیا نا فأخبرته وسألني كيف عيشنا فأخبرته أنا في جهد وشدة إنا في جهد وشدة قال فهل أوصاك بشيء قال تمہیں نصیحت کی اس نے قالت نعم فأمرني أن أقرأ عليك السلام ويقول غير عقبة بعد قال ذاتي أبي اسماعیل صاحب نے کہا وہ میرے والد تھے وقت امرنی فارغا اور مجھے انہوں نے حکم دیا ہے کہ میں تم سے جدائی اختیار کروں یہ جو کہا تھا کہ اپنے گھر کی چوکٹ تبدیل کر لو تو مراد یہ ہے مراد یہ تھی کہ اپنی بیوی بدل لو تو اس لیے تمہیں تم سے جدا رہنے کا مجھے حکم دیا الحقی اہلی جاؤ اپنے گھر والوں کے ساتھ جا کے مل جاؤ یعنی اب میں تمہیں طلاق دیتا ہوں فطلقها وتزوج منه اخرى تو طلاق دے دی اور انہیں بنو جرہم میں سے ایک اور عورت سے نکاح کیا فلبث عنہم ابراہیم ماشاء اللہ پھر عرصے تک حضرت ابراہیم السلام ٹھہرے رہے کہ نہیں آئے ثم اتاهم بعد پھر بعد میں دوبارہ آئے فلم یجدہ اس وقت بھی اسماعیل کو نہیں پایا وہ دخل علی امرأته فسألها عنه وقالت خرج یبتغی لنا اس نے وہی بات کہی کہ وہ ہمارے لیے کوئی رزق تلاش کرنے گئے ہیں
قال كيف انتم وسألها عن عيشهم وهيئتهم فقالت نحن بخير وسعة. دوسری بیوی نے کہا کہ ہم تو بہت اچھی حالت میں ہیں، الحمد للہ خوشحالی کی حالت میں، وأثنت على الله، اور اللہ تعالیٰ کا شکر ادا کیا. قال ما طعامكم، پوچھا کہ تم کیا کھاتے ہو؟ قالت اللحم. قال فما شرابكم؟ قالت الماء. قال اللهم بارك لهم في اللحم والماء. یہ دعا دی ابراہیم علیہ السلام. قال النبي صلى الله عليه وسلم لم يكن لهم يومئذ حق ولو كان لهم دعا لهم فيه. حضور نے فرمایا کہ اس وقت ان کے پاس یہ غلہ وغیرہ نہیں تھا، کوئی گندم یا جو وغیرہ قسم کا غلہ مکہ مکرمہ میں نہیں ہوتا تھا. اگر ہوتا تو حضرت ابراہیم علیہ السلام اس کے اندر بھی دعا دیتے کہ اللہ تعالیٰ اس غلے کو بھی جنت میں برکت عطا فرما. قال فهما لا يخلو عليهما احد من مکہ الا للدعاء. اور یہ دونوں چیزیں ایسی ہیں، یعنی غور کر پانی کہ اگر مکہ مکرمہ کے علاوہ کسی جگہ پر آدمی تنہا ان دو چیزوں پر اکتفا کرے، یعنی صرف گوشت کھائے اور پانی ہی پیے بس، تو یہ کبھی اس کی صحت کے لیے ٹھیک نہیں ہوگا، موافق نہیں بیٹھیں گے. لیکن مکہ مکرمہ میں اگر کوئی شخص صرف ان دو چیزوں پر اکتفا کرے، گوشت پر اور پانی پر، تو اس کو کوئی نقصان نہیں ہوتا. حضرت ابراہیم علیہ السلام کی برکت کی وجہ سے. ارے سمجھے نا؟ قالت فاہما، یعنی یہ دو چیزیں گوشت اور پانی، لا یخلو علیہما احد، نہیں اتفاق کرے گا کوئی شخص ان دو چیزوں پر مکے کے علاوہ کہیں اور، الا لم یوافقہ، مگر وہ اس کو موافق نہیں آئیں گے، لیکن اس کے صحت کے لیے نقصان دہ ہوگا، لیکن یہاں نقصان دہ نہیں ہوتے. ارے سمجھے نا؟ قال فإذا جاء زوجك فقرئ عليه السلام ومريه يثبت عتبة بابه. کیا فرمایا کہ ان سے کہنا کہ اپنی دروازے کی چوکٹ کو باقی رکھیں. فلما جاء اسماعیل قال أتاكم من أحد؟ قال نعم أتانا شيخ حسن الهيئة وأثنت عليه فسألني عنك فأخبرته فسألني كيف عيشنا فأخبرته أنا بخير. قال فأوصاك بشيء؟ قالت نعم هو يقرأ عليك السلام ويأمرك أن تثبت عتبة بابه. قال ذاك أبي وأنت العتبة. أمرني أن أمسكك. ثم لبث عنهم ما شاء الله ثم جاء بعد ذلك وإسماعيل جبري نبلا له. تیسری بار آئے ہیں ابراہیم علیہ السلام اس حالت میں کہ اسماعیل علیہ السلام جو ہے وہ اپنے تیروں کی مرمت کر رہے تھے، چھیل رہے تھے یا مرمت کر رہے تھے. حتیٰ کا دوحہ دے قریب من زمزم کے پاس ایک درخت کے نیچے. فلما رآہ قام علیہ، جب حضرت ابراہیم کو دیکھا اسماعیل علیہ السلام نے تو کھڑے ہو گئے. تو صنع كما يصنع الوالد والولد بالوالد، تو دونوں نے اس طرح معانقہ وغیرہ کیا جیسے کہ باپ بیٹے کیا کرتے ہیں. ثم قال يا اسماعیل ان اللہ امرني بامر، مجھے اللہ نے ایک حکم دیا ہے. قال فاصنع ما امرك ربك. قال وتعينني؟ قال وأعينك. قال فإن الله أمرني أن أبني هاهنا بيتا وأشار إلى أقمة مرتفعة على ما حولها. قال فعند ذلك رفع القواعد من البيت فجعل إسماعيل يأتي بالحجارة وإبراهيم يبني عليهما الصلاة والسلام حتى إذا ارتفع البناء جاء بهذا الحجر فوضعه له. جب عبارت پوری ہو گئی جائزہ اسود لے کر آئے اس کو جہاں پر رکھا فقام علیہ، مجارہ مراد سے مقام ابراہیم. فوضعه له فقام عليه وهو يبني وإسماعيل يناوله الحجارة وهما يقولان ربنا تقبل منا إنك أنت السميع العليم. قال فجعلا يبنيان حتى يدورا حول البيت وهما يقولان ربنا تقبل منا إنك أنت السميع العليم. تو آپ کو کرتے جاتے تھے اور ساتھ میں سمجھ گئے بھائی؟ چلو آگے پھر یہی روایت آ رہی ہے، تھوڑی سے الفاظ کو ضبط کے ساتھ پڑھ لو اس کو. بسم الله الرحمن الرحيم. وبالسند المتصل منا إلى الإمام البخاري رحمه الله قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا أبو عامر عبد الملك بن عامر قال حدثنا إبراهيم بن ناصر عن كثير بن كثير عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال لما كان بين إبراهيم وبين أهله ما كان خرج بإسماعيل وأم إسماعيل ومعهم شنة فيها ماء فجعلت أم إسماعيل تشرب من الشنة فيدور لبنها على صبيها حتى قدم مكة فوضعها تحت لوحة ثم رجع إبراهيم إلى أهله فاتبعته أم إسماعيل حتى لما بلغوا كذا نادته من ورائه يا إبراهيم إلى من تتركنا؟ قال إلى الله. قالت رضيت بالله. قال فرجعت فجعلت تشرب من الشنة ويدر لبنها على صبيها حتى لما فني الماء قالت لو ذهبت فنظرت
لعلي أحس أحدا قال فذهبت فصعدت الصفا ونظرت هل تحس أحدا فلم تحس أحدا فلما بلغت الوادي ساقطت المروة وفعلت ذلك أشواطا ثم قالت لو ذهبت فنظرت ما فعلت عن الصبي فذهبت فنظرت فإذا هو على حاله كأنه ينشغ للموت فلم تقرها نفسها فقالت لو ذهبت فنظرت لعلي أحس أحدا فذهبت فصعدت الصفا فنظرت فلم تحس أحدا حتى أتمت سبعا ثم قالت لو ذهبت فنظرت ما فعل فإذا هي بصوت فقالت أغث إن كان عندك خير فإذا جبريل قال فقال بعقبه هكذا وغمز بعقبه على الأرض قال فانبثق الماء فدعست أم إسماعيل فجعلت تحته فقال أبو القاسم صلى الله عليه وسلم لو تركته كان الماء ظاهرا قال فجعلت تشرب من الماء ويدر لبنها على سبيلها قال فمر ناس من جرهم ببطن الوادي فإذا هم بطير كأنهم أنكروا ذلك وقالوا ما يكون الطير إلا على ماء فبعثوا رسولهم فنظروا فإذا هو بالماء فأتاهم فأخبرهم فأتوا إليها فقالوا يا أم إسماعيل أتأذنين لنا أن نكون معك وقالوا نسكن معك فبلغ ابنها فنكى فيه امرأة فقال ثم إنه بدا لإبراهيم فقال لآله إني مطلع تركتي قال فجاء فسلم فقال أين إسماعيل فقالت امرأته ذهب يسير فقال قولي له إذا جاء غير طبت باب من بيتك فلما جاء أخبره قالت أنت ذاك فاذهبي إلى أهلك ثم إنه بدا لإبراهيم فقال لآله إني مطلع تركتي فجاء فقال أين إسماعيل فقالت امرأته ذهب يسير فقالت ألا تنزل فتطعم وتشرب فقال وما طعامكم وما شرابكم قالت طعامنا اللحم وشرابنا الماء قال اللهم بارك لهم في طعامهم وشرابهم قال فقال أبو القاسم صلى الله عليه وسلم بركة بدعوة إبراهيم صلى الله عليه وسلم قال ثم إنه بدا لإبراهيم فقال لأهله إني مطلع تركتي فجاء فوافق إسماعيل من وراء زمزم يصلح نبلا له فقال يا إسماعيل إن ربك أمرني أن أبني له بيتا قال أطيع ربك قال إنه قد أمرني أن تعينني عليه قال إذا أقلوا أو كما قال فقام فجعل إبراهيم يبدو وإسماعيل يناوله الحجار ويقولان ربنا تقبل منا إنك أنت السميع العليم قال حتى ارتفع البناء وضعف الشيخ على نقل الحجارة فقام على حجر المقام فجعل يناوله الحجارة ويقولان ربنا تقبل منا إنك أنت السميع العليم وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عبد الواحد قال حدثنا الأعمش قال حدثنا إبراهيم التيمي عن أبيه قال سمعت أبا ذر رضي الله تعالى عنه وعنهم قال قلت يا رسول الله أي مسجد وضع في الأرض أول قال المسجد الحرام قلت ثم أي قال المسجد الأقصى قلت كم كان بينهما قال 40 سنة यहाँ 52 सनातन या तो इस्तेमाल है कि जब बिल्कुल पहले कानून हुई सबसे पहले इब्राहिम आदम अलैहिस्सलाम जब फरिश्तों ने कानून की उसमें 40 साल का काम रहा लेकिन वैसे अगर देखा जाए तो सुलेमान इस्लाम ने जो मस्जिद तामीर की जो मस्जिद हराम जो इब्राहिम ने तामीर की थी उसमें सैकड़ों साल का बाद में है तो 52 सनातन सूरत में ये तकसीर पर मामूल होगा तकसीर पर ये ثم أينما أدركت الصلاة بعد فصلي فإن الفضل فيه وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن عمرو بن أبي عمرو مولى المطلب عن أنس بن مالك رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم طلع له أحد فقال هذا جبل يحبنا ونحبه اللهم إن إبراهيم حرم مكة وإني أحرمها بين لابتيها ورواه عبد الله بن زيد عن النبي صلى الله عليه وسلم وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن ابن شهاب عن سالم بن عبد الله أن ابن أبي بكر أخبر عبد الله بن عمر عن عائشة رضي الله تعالى عنها عنهم لو بالنبي صلى الله عليه وسلم أن رسول الله صلى الله عليه وسلم قال ألم تر أن قومك لما بنوا الكعبة يقتصروا عن قواعد إبراهيم فقلت يا رسول الله ألا تردها على قواعد إبراهيم قال لولا حسان قومك بالكفر فقال عبد الله بن عمر لئن كانت عائشة رضي الله تعالى عنها سمعت هذا من رسول الله صلى الله عليه وسلم ما أرى أن رسول الله صلى الله عليه وسلم ترك استلام الركنين اللذين يليان الحجر إلا أن البيت لم يتمم على قواعد إبراهيم وقال إسماعيل عبد الله بن محمد بن أبي بكر وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك بن أنس عن عبد الله بن أبي بكر بن محمد بن عمرو بن حزم أبي عن عمرو السلمي الزرقي قال أخبرني أبو حميد الساعدي رضي الله تعالى عنه وعنهم أنهم قالوا يا رسول الله كيف نصلي عليك فقال رسول الله صلى الله عليه وسلم قولوا اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد وبه قال حدثنا قيس بن حفص وموسى بن إسماعيل قال حدثنا عبد الواحد بن زياد قال حدثنا أبو فروة مسلم بن سالم الهمداني
قال حدثنا عبد الله بن عيسى انه سمع عبد الرحمن بن ابي ليلى قال لقيني كعب بن عيينة فقال الا اهدي لك هدية سمعتها من النبي صلى الله عليه وسلم فقلت بلى فأتها لي فقال سألنا رسول الله صلى الله عليه وسلم فقلنا يا رسول الله كيف الصلاة عليكم أهل البيت فإن الله قد علمنا كيف نسلم فعليك قال قل اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبه قال حدثنا عثمان بن أبي شيبة قال حدثنا جرير عن منصور عن المنهال عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال كان النبي صلى الله عليه وسلم يعوذ الحسن والحسين ويقول إن أباكما كان يعوذ بها إسماعيل وإسحاق أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. باب قول الله عز وجل ونبئهم عن بيت إبراهيم إذ دخلوا عليه الآية لا توجل لا تخف وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى الآية. وبه قال حدثنا أحمد بن صالح قال حدثنا ابن وهب قال أخبرني يونس عن ابن شهاب عن أبي سلمة بن عبد الرحمن وسعيد بن المسيب عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال نحن أحق بالشك من إبراهيم إذ قال رب أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي ويرحم الله لوطا لقد كان يأوي إلى ركن شديد ولو لبثت في السجن طول ما لبث يوسف لأجبت الداعي. فرمایا ہم زیادہ حقدار ہیں سچ سے یہ دراصل تک حضرت ابراہیم علیہ السلام نے جو فرمایا تھا کہ رب ارنی کیف تحیی الموتى اس کے بارے میں وہ تصریح فرمائی کہ یہ کوئی شک کی بنیاد پر نہیں تھا. اگر شک ہوتا تو ہمیں ہوتا, ہم زیادہ حقدار تھے شک سے, لیکن جب ہمیں نہیں ہے تو ابراہیم علیہ السلام کو بطریقے اولا نہیں. اور یہ جو فرمایا رحمہ اللہ لوطا لقد كان يأوي إلى ركن شديد, تو انہوں نے جو لوط علیہ السلام نے فرمایا تھا نا کہ او آبی إلى ركن شديد, کہ کوئی زیادہ مضبوط سہارا ہوتا تو میں اس کی بنا لیتا. تو فرمایا کہ یہ ذرا پیغمبر سے شایان شان یہ بات تھی کہ وہ اللہ کے سوا کسی اور بنا کی طرف کا ذکر نہ کرتے, بلکہ تعالیٰ ان کو راض فرمائے. اور حضرت یوسف علیہ السلام کے پاس جب ہرکارا آیا تھا کہ بھائی تمہیں آزاد کرنے کے لیے بلایا ہے, تو انہوں نے کیا فرمایا کہ علاقے کو مسلو ماں باپ علاقے کب کا آنا آئیے ہونا, یعنی رہائی سے انکار کر دیا تھا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ جتنے عرصے وہ رہے تو اگر مجھے میرے پاس آتا کوئی رہائی دینے والا تو میں فوراً ان کی دعوت کو قبول کر لیتا. تو اس کے ایک مطلب تو باتوں نے یہ کیا کہ یوسف علیہ السلام کی جالت قدر کو بیان کرنا مقصود ہے, تو انہوں نے باوجود اس کی شکتی اٹھانے سے پھر بھی اس کو واپس کر دیا, اور اگر میں ہوتا تو قبول کر لیتا. اور زیادہ صحیح بات یہ ہے کہ مقصد یہ ہے کہ یعبدیت کا اعلیٰ مظاہرہ یہ تھا کہ جب اللہ تبارک و تعالیٰ کی طرف سے ایک راستہ پیدا کیا گیا ہے رہائی کا, تو آدمی فوراً اس کو قبول کر لے. تو میں اگر ہوتا تو عبدیت کے تقاضے کے مطابق اس کو فوراً قبول کر لے. صلی اللہ علیہ وسلم. آج 7 بجے ہوگا.